ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ته ملنداسين، ڪڏهن ته ملنداسين، هو ڪڏهن ته ملنداسين. ڇا ۾ آ تنهنجو؟ ڪهڙو رشتو اٿئي ميهار سان؟ توکي سڄي سڌ آ، بيان ڇا ڪيان؟ ميهار منهنجو آ، تنهنجو ناهي. هي تون ڇا پئي چوين حاجران؟ جيڪو تون ٻڌين ٿي. ميهار سوٽ آ سڳو. هاڻي تون ميهار جا خواب ڏسڻ ڇڏي ڏي. ڇو ڇڏي ڏيان؟ هاڻي ميهار مون سان پيار ڪرڻ لڳو آ. ڇا؟ هه هونء ڳالهايو پيون. ڪوڙي پوتي ته ٻنهين تي پاڻي. ڪوڙيء کان نه ڊڄو، ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ، نڪي ڊاهڻ، ها! ڪاڪي، چونڀ ۾ ڇا ٿئي؟ چور چونڀ؟ امڙ حاجران، مان ڪو پکي آهيان ڇا، جو چونڀ چوريان؟ ٻه ڳالهيون ٻڌم، سوچيم توهان سان سليندي وڃان. ٻئي ڳالهيون بم آهن بم. ڦاٽيون ته ڦٿڪندؤ، اصلي کرڙيون هڻندؤ. چئو. دلدار تنهنجو رشتو سچل جي ڀائٽيء سان ٿو ڪري ۽ پنهنجي لاء سدوري ٿو وٺي. ايڏو ڪوڙ ڪاڪي. پوء ٺاهه لاء سوچيندس. ميهار، تون به يار آن، شهر يار خان به يار آ. منهنجي دل ٿي چئي ته توهان ٻئي ٺهي وڃو. نورا، نورا، ضد نه ڪر، نه ٺهندو. مان گهٽ ڪمايو آهيانس ڇا؟ ها؟ ٻڌاء. هن جي دل ۾ جيڪو لومڙ ويٺو آهي نه، اهو ڪڏهن نه مرندو. سوچيو اٿم بس ميهار سان نبرڻ ڏي، پوء سڱ چٽي ۾ وٺي پرڻائيندس پاڻ کي، پوء ڌوم ڌام سان ڪندس شادي تنهنجي ۽ جنت جي. هڪ ڀڳل ماڻهو ٻيو رعب گهڻو. ماما تون شادي ڪندين؟ هي مامي ڪوڙي جو آ. ڇو؟ ڇو نه ٿو ڪري سگهان شادي؟ ڪوڙي جهڙيون نون نيرن ڪيان ته به ڏاڪارو نه ڏيان، ها. قبلا! امير لاء ڪيترو چيومانء ته ڪڍوس ٽائر ڏيوس ٽانڊا. سلو اڃا اسري ئي مس ته لتاڙي ڇڏجيس. پر توهان ٻڌو ئي ڪونه. منهنجي مان ئي تون به نه سهو. ڪيئن ڪيئن سرڪار؟ نه وار کائي ملي نه وجهه ڏنائين ته ڪيئن ڪجي ها. جيئن جيئن وجهه ڏيندو ويندو تيئن تيئن ڦاسندو ويندو. ڏس ڪيئن سڪ ڪيو اٿمانس. ها نه ٺاريو آ قبلا. جنھن ميھار کي شامل ڪيو ها ته ڪن آجا ٿي پون ها. امير ۽ ميھار تي ڪٺي ڪيس ڪيان ها ته ڪيس بيھي ها. ٻڌاء. ڇو نه بيھي ها سرڪار. اهڙو بيهي ها، اهڙو بيهي ها جو راڄ ڏسنس ها. ڪڏهن ڪڏهن تنهنجو عقل به گاهه چرڻ ويندو آ. امير ۽ ميهار پاڻ ۾ ٺهن ٿا. نه قبلا. پوء ڪيئن بيهي ها ڪيس؟ قبلا، ميهار زمين تي نه پر ڄڻ منهنجي ٻنڍي لتاڙيندو وتي. دل ٿي چوي ته ڪڍانس ٽائر ۽ ڏيانس ٽانڊا. وقت تي ميهار منهنجي اڳيان ليٿڙيو نه ته منهنجو نالو شهريار نه سمجهجانء. مان نه مڃان قبلا، اصل نه مڃان. ميهار توهان کان ڏاڍو آهي. اڃا تائين ته ڪڍيا اٿس اسان جا ٽائر، ڏنا اٿس اسان کي ٽانڊا. منشي! گستاخي معاف سرڪار، مڙس هو جيڪو مڃي. اڃا ته اسان کي گهوماٽيون ڏنيون ٿو وتي. سيڪ نه آيو اٿس. مون کي ته خوف آ ڪٿي. خوف؟ قبلا! جيڏهن ڇوٽ مليس ته توهان تي به حملو ڪندو. توهان تي حملو ڪيائين ته باقي ڇا بچيو؟ قبلا! مون کي ته لڳي ٿو هاڻ ميهار رئيس ٿيندو. منشي! ڇيرا نه ڏي، نه ئي گستاخيء جون حدون اورانگهه. ميهار منهنجي اڳيان ڪجهه به ناهي. هي وٺو لٺ قبلا، وٺو قبلا، ڪٽيو مون کي. ميهار کي نٿا پڄي سگهو نه ته منشيء مان ته باهه ڪڍو. منشي ڪڇي ته ڪوهوس، ڪڍوس ٽائر، ڏيوس ٽانڊا. باقي هي مان نه، سڄو ڳوٺ ٿو چوي. سڀ ڪو ٿو سمجهي ته ايڏو وڏو رئيس شهريار خان آ، ميهار زور اٿس. D P O, D I G, I G, ان کان به مٿي هوم منسٽر سان ياري اٿس، پوء به ميهار کي نٿو پڄي. منشي، ڪي ماڻهو آسان هوندي به ڏاڍا اولا، اوکا ۽ چيڙها هوندا آهن. توکي خبر ناهي؟ ميهار جي دوستيء جي. آهي قبلا، معنيٰ ته سچ ٿو چوان ته ميهار زور آ. ناهي زور، جي زور سمجهين ٿو ته اهو زور ٽوڙڻ جو سوچ. ميهار جو زور ٽوڙڻو آ ۽ ان جو گوڏو کوڙڻو آ. پنهنجي ذهانت سان سوچي ڪم وٺ. قبلا توهان جي ڳالهه مٿي کان به مٿان گذري وئي. نوري ۽ ميهار وچ ۾ اختلاف پيدا ڪر ته جيئن ميهار جا ڪل پهڻ سولا ٿين. او اتي رکيس. هاڻي سمجهيم سرڪار. سمجهو ته اڄ کان اها مهم شروع. جيڪي امير خلاف شاهد بيهاريا اٿم، انهن کي پختو ڪر. اهي وڍجي ويندا، پر هٽندا نه قبلا. ٻي ڳالهه قبلا، سچو مليو هوم. اڏري پيو اڏري، بس وار پيو وٺي. هيڪر ته جوجڪي آيم ته ڪڍانس ٽائر ۽ ڏيانس ٽانڊا. بيوقوف آهين، امير کان پئسا ڏئي پري ڪيس. ڇوري کڻائڻ جي ڪيئي ته منهنجي جهول بجاء ڪنهن ٻئي جي جهول ۾ وڃي پئي. نه ڇوري نصيب ٿي نه امير کي سيکت آئي. سرڪار اچي ته چاڙهيوس ڪڙو، ڪڍوس ٽائر ۽ ڏيوس ٽانڊا. اچي ته چوانس ڇوڪري وٺي امير کي ٻيهر کڙڪائي. چاچا سچل، موٽي پئين؟ هل ڀلا اندر، ٿوري اٽڪل سان. قبلا، سکڻو نه، پر داٻي سان کڙڪايوس ته جيئن امير ٻطرفو ڦاسي. قبلا، سچل شايد دروازي کان ٿي موٽيو آ. دروازي کان ڇو موٽيو؟ پتو ناهي قبلا، مون موٽندي ڏٺو ٿومانس، پر ٿوري اٽڪل سان. خير آ، منهنجي طبيعت صحيح ناهي، مان آرام ڪرڻ ٿو چاهيان. تون اچ مون سان، توکي رحيم لاء پئسا ڏيان ته هن جي گهر پهچاء. ميهار ائين ٿيندو سوچيو به نه هئم. اول جنت سان هٿين پيو. قسم کڻي يقين ڪيم. هاڻي قسم به نٿو کڻي سگهي. هاجران سان پيار ڪري ٿو. ان کي ڪيئن لڪائي سگهندو؟ هاجران ڪوڙ ڳالهائي نٿي سگهي. مان ڪيڏي چري ۽ پاڳل هان جو سندس پيار ۾ ڦاسي ويس. ڦاٿس به اهڙي جو کيس ڇڏي نٿي سگهان. ڇو نٿي ڇڏي سگهان؟ دل پڪي ڪري ويندس. لڪائين ڇو؟ صاف ٻڌاء ها نه. ٻڌائين ڇو نه؟ هاجران سان شادي ٿو ڪرين ته مون کي ڇو ڌوڪي ۾ رکين؟ منهنجي حياتي، منهنجي پيار، جنون ۽ جذبي جو به لحاظ نه رکين؟ مون هن سان ڪيڏو پيار ڪيو. ملامتون سر تي کنيم. بابا جون ناراضگيون ته ٺهيو، بابا جي عزت احترام کي به داء تي لڳايم. ميهار اهو صلو ڏنو. خوش هجي شال. ها، سدائين خوش هجي. پيار جو مطلب شادي ته ناهي. خير آ، جي هن وٽ منهنجي اهميت ناهي ته ماشاء الله مان به نه ملندس. ها، ڀلي هاجران سان شادي ڪري. جي ويندس هار کان سوا. خير ته آهي نه سهڻي؟ جي ڪاڪي. سمنڊ ۾ ٻڏي وئي آهين يا درياهه ۾؟ درياهه ۽ سمنڊ کان به ڪنهن وڏي گهري شيء ۾ ٻڏي وئي آهيان. ٻاهر ڪڍائين، ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ نڪي ڊاهڻ. ڪيئن ڪڍندينء؟ ناراض نه ٿين ته اٽڪل ٻڌايئين. ٻڌاء. اڄ رئيس کان پڇڻ وئي هيس، حويلي خالي کائڻ تي آئي هيس. چيائين ته رڳو سهڻي راضي ٿئي، ٻين کي پڄي پوندس. ها، مان راضي آهيان. جائي راضي آهين يا؟ مون اڳ ۾ ڪڏهن ائين چيو آ؟ نه، پر پوء به پڪ ڪرڻ ضروري آ. مان راضي آهيان، بس. راضي آهين ته پوء ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ، نه ڪي ڊاهڻ، ها. الا نيلام ٿيندڙ دل وڪاڻيل خواهشون پنهنجون الا نيلام ٿيندڙ دل. جنهن مهل نه منهنجو ڪم ڦاسندو آ رئيس ۾، تنهن مهل رئيس ڪنهن نه ڪنهن مسئلي ۾ هوندو آ. ڳولهيو ئي نه لڀندو آ. الائي مان نڀاڳو آن، الائي ڪو ٻڌي نه وٺي. رئيس کي نڀاڳو چوندي. ملي ها ته چوانس ها، فيصلو پاڻ نبيري يا ٻئي ڪنهن رئيس کان ڪرائي. ميهار سمجهندو هوندو ته مان ماٺ ڪري ويٺو آهيان. هون، مان ٿو چپ ڪيان. ڦتو ته ڦڏو، نه ته جڏي جو جڏو. محرم! جي فقير سائين. اڙ وٺ، ڦتو کي ڦساء. فقير سان ڦٽائڻ، پنهنجو سر وڃائڻ. اڳ ۾ گسائي هڻيس، پوء سڌا. فڪر نه ڪر فقير سائين، ائين ئي ٿيندو. ميهار اچي ويو ڇا؟ مان ڪوهه ڪاف جي جنڙي آهيان، نه ڇڏينديس توکي. نبو فقير سان نه ٺهندين ته تڪليف ڏسندين. ها ڪوهه ڪاف جي جنڙي. ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن.